سبزل سامگی، زند و ازم، نبشتہ گلزار گچکی۔ سوت بلوچی زیمر ءِ وشی ءِ تہرے۔ اے وشنودی مجلس چوش کہ ہامین و ایرہت، سور و سربر، بروک و مبارکی و ایدگہ شاتکامی وہد و ساہتاں گوشگ و جنگ بیت۔ اے بندر ءَ گیشتر بلوچستان ءِ روایرشتی دمگ مکران و کراچی ءَ ابید خاران، ہواران، ضلع خضدار ءِ نال، ہزار گنجی و ہورناچی دمگاں گوشگ، گوشدارگ و پسند کنگ بیت۔ اے مکران ءَ پیش ءَ گوں ڈہل و چاپ و جوابی مجلساں دارگ و گوشگ بوتگ۔ اے مجلس ءَ تگرد و جل پچ کن انت۔ ڈہلی، ٹیمبکی و جوابی گردیں مجلسے ءَ نند انت۔ سوتے اوشتیت، چپ و چاگرد ءَ گردیت و سوت جنت۔ جوابی چاپ جن انت، جواب دینت۔ کیچ ءَ سوت ءِ اے طرز و طریقہ سک کوہن انت، بلے ایشی ءِ نوکیں عہد ءِ جوانیں نام ہبدک سوتی انت کہ گوں دل ءِ بند تو منّے نہ منّے من سبز ءَ گراں، جانی من سبزیں پری ءِ جند ءَ گراں۔ پرشات شیشمیں تہت گوں تواراں، گلے بنام کت، گلے بنام کت من دزگوہاراں۔ اے رنگیں بے کساسیں نامداریں گالاں سوتی دیوان سمبہینیت۔ سوت ءِ اے رویت و طرز و طریقہ ءَ کیچ ءِ ڈگار ءَ سبزل سامگی ءَ سن 1970 ءِ زمانگ ءَ چہ ڈہل و ٹیمبک گوں جوابیاں زوریت، طبلہ، سروز، بینجو ءِ جدیدیں زیمر ءِ براہداریں ماڑی ءَ نادینیت، نوکیں نام، تام و لذتے بکشیت، دگہ رنگ و ہنگے دنت۔ جتائیں انداز، شیرکنیں آواز، وشیں بلوچی طرزانی ہدابند، کیچ ءِ جہگیریں ٹیپیکل گالوار ءِ سوت ءِ بے تاجیں بادشاہ، بزاں سبزل سامگی، چہ تربت شہر ءَ 35 کلومیٹر دور، دیم پہ ہوشاب ءَ کیچ کور ءِ لمب ءَ راجدپتری میتگ سامی ءَ سن 1949 ءَ جمال و زینب ءِ لوگ ءَ ودی بیت۔ جمال ءِ چار بچ، فقیر، موسی، غلام، سبزل و دو جنک سلطان و شاری بنت۔ جمال ءِ کٹم ءَ سبزل ءَ ابید شاری ہم سکیں وشگٹ و توتی لسانے بیت۔ ہاندان ءِ آروسی مجلساں سوت جنت، بلے پروفیشنل گوشندہے نہ بیت۔ البتہ آئی ءِ وشگٹی ءِ سان و اثر سبزل ءِ سرا کسانی ءَ مان شان انت۔ آئی ءِ زیمری سنچ ءَ ردوم دینت۔ ریفرنس، عبدک سوتی ولد گنگزار جہمنند مند سورو کیچ ءِ۔ شناسی کارڈ ءِ مطابق ءَ آئی ءِ عمر ءِ وہد 2020 ءَ 71 سال انت۔ آئی ءِ بچ بزاں سبزل سامگی ءِ بچ شہمیر گوشیت۔ شناسی کارڈ ءَ آئی ءِ عمر کم انت۔ آ کساس 85 سال ءِ بیت۔ شہمیر سبزل 26 اکتوبر 2020 ءَ ماں کراچی ءَ گوشیت۔ سبزل سامگی دو سانگ کنت۔ آئی ءِ اولی لوگ بانک سارا چک و چلانگاں سر بوگ ءَ پیش بیران بیت۔ چہ دومی لوگ بانک نازاتون ءَ آئی ءِ سے جنک و دو بچک شہمیر و حمید ودی بنت۔ سبزل سامگی 1970 ءِ زمانگ ءَ سوت گوشگ بنا کنت۔ داں روچ مروچی بزاں 2020 ءِ سال ءَ ہم سوت جنت۔ البتہ نوں پیری ءِ سوب ءَ گٹ ءِ چو پیش ءِ وڑا ہمراہداری نہ کنت، بلے آئی ءَ وتی بہر ءِ کار پہ الکاپی ءَ کتگ۔ سبزل سامگی سوت ءِ ہما جوہرداریں نام انت کہ آ 60 سالاں بلوچی زیمری کوچگ ءِ سرسبز و شادابیں درچکانی شاہ و لمب ءَ نشتگ و سوت الہان کنت۔ چاگرد ءَ وشنود و زیمری مڈی ءَ گیش کنت۔ سبزل سامگی ءِ سوتاں بلوچستان ءِ بلی کپوتانی شیرکنیں کوکو، دور سریں شیپ و کورانی سارتیں چمگانی وشتامی، ماہلیں کاڑانی شوکیں بچکند، تلی کرگوشکانی تلوسی ملپدی، آہوگانی نرمکیں ترانج، کبگانی لہمکیں لڈگ و کراماں یکجاہ و ہوار و ہمگرنچ انت۔ سبزل سامگی بلکیں پہ ازمکاری و گشندہی نہ جیڑیت، واہگدار نہ بیت، بلے قدرت آئی ءِ ازمکاری ءَ را وت گیشینیت، آئی ءَ وشیں توارے دنت، آئی ءَ پرسوز و وش الہان کنت، پر لذت و تامداریں انگ و طرزانی ہدابند کنت۔ آئی ءِ زہیروکی الہان ءُ چیہال آئی ءِ گشندہی ءِ بندری سوب بنت۔ آئی ءَ را چہ سامی ءِ مچکدگ ءَ کشاں کیچ ءِ بنجاہ تربت ءَ کارنت۔ تربت شہر پہ زیمل وتی کش ءُ نزیکی ہندانی مستریں بنجاہ بیت۔ ادا سوتی ءُ سازگر باز بیت۔ سبزل سامگی ہمے چاگرد ءَ ردوم زوریت۔ ہمے رم ءَ ہوار بیت۔ آئی ءِ زیملی شوق آئی ءَ را پہ پروفیشنل سوت گوشی ءَ بارت، نامداری ءِ بام ءُ استاراں سر کنت۔ آ دہکانکاری ہم کنت، کنوری ہم بیت، پوریاگری ہوں کنت۔ برے جاہے نوکر بیت، لاپ والینیت، زند ءِ روچاں تیلانک دنت، چہ وتی اصل منزل ءَ ناآژناگ ءُ ناواکوب بیت۔ داں نیشنل بینک ءِ نوکری ءِ زمانگ ءَ آ گوں انور صاحب خان ءَ ہم نیاد ءُ ہم مجلس بیت، سوت ءُ زہیروک جنت۔ سبزل سامگی ءَ چہ ہچ استاد ءُ اکیڈمی ءَ زیمل ہیل نہ کتگ۔ آئی ءِ گشندہی ہدائی دادے، گیبی گنجے کہ آئی ءَ را وشگوشیں ازمکارانی لڑ ءَ نامداری ءِ آزمان ءَ درپشناکیں استالے کتگے۔ آ وتی زیمر ءِ دربرگ ءُ استادانی بارہ ءَ گلگدارے ءَ گوشیت، ہچ کس ءَ منا ہیل نہ داتگ۔ اشرف ءِ دراہ ءِ طرز، سالمی ءُ رمی ءِ طرز ءُ زہیروکاں منا رژن بکشاتگ۔ منا فیض محمد ءِ توار دوست بیت۔ آئی ءَ گوں من یک رندے گوشتگ ات، من کسانی ءَ شپانکی کتگ۔ من ءُ میار ءَ مدام جنگل ءَ پس چارینگ ءَ برتنت۔ یک بندے ءَ میار ات، دومی ءَ من اتوں۔ من جت زہیروکے، میار ءَ جت زہیروکے، دگہ کار نیست ات۔ ما وہدے ٹگلینگ ءَ گوں زہیروک ءَ وتا دلگوش کت۔ منی گٹ وش ات، زہیروک ءِ سک شوک ات۔ ہمے شوک ءَ منا پروفیشنل گشندہی ءِ نیما آورت۔ آ وتی گوست ءَ را نگاہے شانک دنت ءُ گوشیت، کیچ ءَ ڈرامہے ءِ اسٹیج بوتگ ات۔ من سوت جت، نواب مکران ساڑی ات۔ ڈرامہ ءِ ہلاسی ءَ پد آئی ءَ منا بکشش دات، منی شوک ودت۔ لال بخش داؤدی آئی ءَ را بازیں شعر ءُ طرزے دنت۔ آئی ءِ سوت گوشی ءِ سفر ءَ آسان کنگ ءَ مزنیں دست کمکے بیت۔ سبزل سامگی ءِ سوتانی ہاسیتاں یکے آئی ءِ بلوچی زہیروکاں حبداری ءُ بلدی انت۔ آ زہیروکاں وتی الہاناں کارمرد کنت، ہاس ہما ساربانی ءُ جنتری زہیروک کہ آ لس مہلوکی زندمان بزاں گوں کوچگی زالبول، شوانگ ءُ شپانک، گوال ءُ ساربان ءِ چاگرد ءُ دودمان، کار ءُ کسب، روزگار ءُ ہزمت ءَ ہمگرنچ انت۔ چوش کہ آ وت کسانی ءَ شپانکی کنت۔ جنگل ءُ گیاباناں ماں گیدی ءِ وشبوئیں ہاک ءَ گوں قدرت ءَ ہمزان بیت، زہیروک جنت۔ اے زہیروک آئی ءِ رگ ءُ ریشگاں انچوش ایر رونت ءُ جہل ہنڈال بنت کہ داں زیمری سپر ءَ ہمراہے بنت۔ آئی ءِ سوتانی وشتامی ءِ سبب بنت۔ انچوش کہ فیض محمد پیسرا زہیروک ہیل کنت، نوں دیما گوں سوت ءَ کنت، نام کشیت کہ اے نام کشی ءَ آئی ءِ کمکار زہیروک زانتی انت۔ کلاسیکل بلوچی زیمر انت۔ بلوچ ءِ زگریں زیمل ءِ باتن انت، اصل انت۔ آئی ءِ چاگردی دودمانی ءِ پژدر انت۔ بلے سبزل سامگی ءَ چو فیض محمد، ملا رمی ءُ پہلوان سالمی ءِ وڑیں زیمر زانتے پہلوان ءُ شاعرے ءَ کلاسیکل ءُ زہیروکانی ہیل کنگ ءِ موہ نہ رسیت۔ البتہ ماں الہاناں ساربانی ءُ جنتری زہیروکاں ہوار گیجی آئی ءِ سوتانی گوں زگریں کیچی گالوار، ہاسیں ادائیگی، صحبت ءُ ملگ ءُ داب، دست ءُ درشانیاں آئی ءِ سوت وشتام ءُ پرزیمر ءُ کلاسیک کتگ انت۔ ہمے سوب انت کہ بلوچی زیمر ءَ وتی راجدپتر ءَ آ ہما چندیں زیمری ہستیانی لڑ ءَ ہوار کتگ کہ مثال ءُ درور پرے نزیکاں گندگ نہ بیت۔ سبزل سامگی ءِ سوت ءِ بنداتی الہان ءُ چیہال کہ گوں ساربانی زہیروکاں چست کنت، سوت ءَ پیش گوشداروکانی دل ءِ سیماں چہ بن بنداں سندیت، شنگ ءُ شانگ کنت۔ آہانی حب ءَ پر وتی توار ءِ اشکنگ ءَ، پر تام و شیرکنیں طرزانی گوشدارگ ءَ گیشتر سوہان کنت۔ زالبولاں ہنی بند و دزکی ءِ نیاداں پرینیت و شینزارگ ءَ لاچار کنت، پمیشکا آئی ءِ شیرکنیں سوتانی تام و لذت کماش بہ بنت کہ ورنا، مردین بہ بنت کہ زالبول، درسانی گوشاں پہمیان انت۔ سبزل سامگی مجلس ءِ بالاد ءِ ترہینگ ءَ گوں وتی وشیں توار ءَ ہردیں کہ مائیک ءِ دیما اوشتیت، دستاں گوش ءَ بارت، ساربانی زہیروک ءِ الہان ءَ چست کنت، نوک بروتانی واہگ و واہشت باہند کننت۔ آ پہ بے ہنانی نچگ و صحبت ءَ لاچار بنت، آہانی پژمردگی وشنودی ءَ بدل بیت۔ آ داں مدتے سبزل ءِ الہان و چیہال ءِ سحر ءَ گرپتار بنت۔ سبزل سامگی ءِ سوتانی چہ درستاں مستریں تام و لذت آئی ءِ بلوچی طرز و آہنگ انت۔ آئی ءِ ہمک طرز بلوچی انت، زگریں سوت انت، کیچی انت، مکرانی انت، کوچگی و کلگی انت، بندن و تیابی انت۔ پمشکا شوانگ، شپانک، دہکان و مید، پوریاگر و حمال، شاہوکار و میر و وازدار درست آئی ءِ شیدائی و گوشداروک و لوٹوک انت۔ سبزل سامگی کہ من لین ءِ ترگ ءَ بنداں، من سبز ءِ وعدہ ءَ ننداں، گوں وتی ٹیپیکل انداز و داب ءَ دستاں گوش ءَ بارت۔ الہان ءَ گوں او جن ءِ جانی کہ من ءَ بیمار کتہ تئی عشق ءَ، تو بیا کہ من ءَ زہیرونکاں۔ آ چست کنت، گوشداروکاں الہان ءِ شیر و شکر تامیں جہلیں گورم ءَ چہ درآہگ ءَ شریں ساہتکے پکار بیت۔ چراہاں ہر کس گمان کنت کہ سبزل اے سوت ءَ پرائی ءَ گوشگ ءَ انت۔ آ مہگونگ ءَ چاگردی دود و بندانی سوب ءَ پہ ادارکی سیل و سواد ءَ مکن کتگ۔ آ لین ءَ شت نہ کنت، بلے سبزل آہاں ابیتک بوگ ءَ نئیلیت، بلکیں گیشتر پر امیت و پر باہند کنت۔ مستیں لیڑہ ءِ سارباناں، شریں تالہ ءِ قرباناں۔ اے الہان ءَ گوں مزن ہور ءِ پوریاگریں بلوچ ءَ پہ وتی بہت و قسمت ءَ گل گل کنت۔ ڈیھ ءِ ترانگاں گیجیت، مادریں ہنکین ءِ یاتاں پرینیت، درملکی ءِ عذاب و جنجالاں سہرا کنت۔ برزیں چنال ءَ توتی یے مانیں، نوک چو ماہ ءَ نوکی جوانیں۔ ادا من ءَ ترا نیلاں نندگ ءَ، بریں ہر دوکیں رویں ماہ ءِ سرا۔ تو سنبال بکاں پرپٹی گوزی، تئی یاتاں کپاں من مراں۔ تو سنبال بکاں پرپٹی گوزی، تئی یاتاں کپاں من مراں۔ پیسہ ءِ پانا دپا کاں، ٹہلاں وتی کم و سرا کاں، بلم و بیا اردلک بیا۔ کجام کجام سوت، کجام الہان و چیہال و زہیروکی جگر سندیں اثر و سان ءِ گپ ءَ بکنیں کہ چو تاس ءَ ٹلینگوکیں سبزل ءِ توار ءَ آئی ءَ را ابدمان نہ کتگ۔ سبزل ءِ سوتانی ہاسیت ہام پہمیں شعر نہ انت۔ سبزل ءِ سوتانی ہاسیت ہام پہمیں شعر نہ انت۔ اے سوتانی طرز انت کہ اے طرزاناں جوزگ و مارشتی ارزش دیوکیں توتی الہان سبزل سامگی انت۔ ہما سبزل سامگی کہ آئی ءَ 60 سال ءِ زیمری ہزمتانی برورد پہ داد و عزت و شرپ راج ءَ آئی ءَ را مروچی ناکو سبزل ءِ نام ءَ توار پر جنت، آئی ءَ راجی بامردے لیکیت۔ قد ءَ دراج و بارگ بندیں سبزل ءِ تب مدام شوک انت۔ آ چو وتی سوتانی داب ءَ پر کندگ و پر جوزگ انت۔ جوش و جزبگ و ہمت ءَ سرریچیں سوتانی وڑ ءَ دائم گل و شادان انت۔ کلین شیو و وش پوش، دائم گوں وزمہ و پلگارتگیں مود و ٹاپ ءَ ناکوئیں سبزل ورناہ و پرجوشیں جوزگانی ازمکاریں سبزل سامگی انت۔ آئی ءِ تب گوں وشی ءِ زیمر بزاں گوں سوت ءَ ہمتب و ہم اثر انت۔ آ چہ ابیتکی و زئیپی، گمناکی و مولمی کیفیت ءَ ہزیت۔ آ وتی گوشداروکاں ہچبر گمیگ و دردیگ نہ کنت۔ آہاں شات و وشنود کنت، آہانی بالاداں پہ صحبت و نچگ شادان کنت۔ چرائی ء زنداب ء گمان بیت، آ چہ پیری ء سک لپرزگ انت۔ دائما چو کیچ ء مچکدگاں سبز و مزران بوگ ء واہگدار انت۔ نمیرانی ء طلبگار انت، پمیشکا آ وتا 80 سالی کماش گوشگ ء دلتنگ بیت۔ آئی ء وتارا چہ وتی ازم ء چہ شیرکن و وشتامیں سوتانی برکت ء نمیران کتگ۔ آ ہچبر شموشگ و بے ہل کنگ نہ بیت۔ نازین ء مہرک ء، چنڈین ء مہرک ء، برز کلاتانی بانک ء، سرا شودی ساپ کنت، دل ء مار ء آپ کنت۔ سبزل سامگی ء وشتامیں سوت انت کہ ہمک مکرانی ء جوزگاں بندوک انت۔ کوہنیں پدریچ بہ بیت، نوگلیں ورنا و ماہلیں کاڑ۔ آئی ء سوت آہانی گوست و ہست ء مہر گرنچ انت کہ من اشاں پنجگور ء شہجوانی دامن ء بوتگیں مجلس، کیچ ء مچکدگانی پہنات ء گوستگیں ساہتانی شہد و شیرکنیں یات، بندن ء ریک پادیں مہرانکی نیادانی سوز و سوزمانیں جتائی و دوری، واہگانی براہداریں ماڑیانی در و دریگاں سرکشوکیں مجلس مینتگ انت و آتارینتگ انت کہ ہمک زرد ء ہیال و جیڑگانی کمیت ء دیما گوں وتی دور و گستاہیں ہما ماہگونگ ء دنت کہ سبزل سامگی ء چہ وتی سوتاں اے نیاداناں گوں سادگ و عام پہمیں لس مہلوکی سوتاں ابدمان کتگ۔ شہد و شکرتامیں سوتانی گشندہ سبزل سامگی ء مٹ و درور دوبر پیداگ نہ بیت کہ آ چہ ہما نایابتیں لال و گوہراں یکے کہ ایشی ء درور دوبر پیداگ کنگ سک گران انت۔ ہمے قیمتی ئیں سبزل سامگی راج ء بے کماری ء آماچ ات، بزگ و لاچار ات، گمنام و بیگواہ ات۔ نوکیں پدریچ چرائی ء نا آژناگ و ناسرپد ات۔ 16 اکتوبر 2018 ء مہلبیں بیگاہ ء بلوچی ساز و زیملی دیوان و انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر، IBLC، تربت یونیورسٹی ء ہواریں چیردستی ء تربت یونیورسٹی کیچ ء لائبریری ء پر آئی ء شرپ ء کمک و پرمڑاہیں زیملی مراگشے سمبہینگ بوت۔ اے مراگش ء بلوچستان ہاس مکران ء نامی گشندہاں سوت جت۔ پہ سوت ء دیمروی ء آئی ء ہزمت ساڑاہتنت۔ آئی ء را 5 لکھ کلدار لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دات۔ اے دانکانی نویسگ ء وہد ء مروچی بزاں 13 اکتوبر 2020 ء بلوچی سوتارا چہ تگردی مجلساں دیم پہ بلوچستان ء کنڈ کنڈ، میتگ و کوچگ، کوہ و گر، ہلک و گداناں سرکنوکیں سبزل سامگی کراچی ء التمش اسپتال ء داخل انت۔ آ کوویڈ 19 ء آماچ انت، نگیگ و نزور انت، وینٹیلیٹر ء سرا انت، زند و مرگ ء نیامجیا انت۔ بلے ارمان کہ صوبائی کلچر ڈیپارٹمنٹ ء زرد و بالاد اکتوبر ء تاکچنڈیں موسم ء زردیں رنگ ء رجتگ۔ آئی ء نیت ء بے کماری ء تنداں بستگ، بے ہاٹیگ و بے حاجت بوتگ، کنجی ء نز کرتگ، بے سد و سما، بے پرواہ بوتگ۔ سبزل سامگی ء وڑیں لیجنڈ گشندہ ء علاج ء پہ 5 و 10 لکھ کلدار ہرچ کنگ ء ہمت و توان ء باماں جورکاں داتگ۔ سبزل سامگی ء شوکیں طرزاناں زوروک و دوبر گوشوک، آئی ء لین ء سوت الہان کنوک، آئی ء ہم میتگ و ہمساہگیں ورناہیں گشندہ ہم چرائی ء شمشکار انت، بے زانگ و بے ترانگ انت۔ آہانی پہ وتی سینئریں ازمکار ء مرچی بے کماری بانداتیگیں روچ ء پراہاں مزنیں شگانے بیت۔ جی بات۔ اوست ویلفیئر آرگنائزیشن ء، احساس ویلفیئر سوسائٹی ء و بلوچی میوزک پروموٹر سوسائٹی ء جہدکار، ملک و در ملکاں جہمنندیں بلوچ زیمر زبان دوستاں کہ پہ سبزل سامگی ء وتی مالی و اخلاقی کمک ء مہراں شکساہگ ء انت۔ ہمینچک تکانسر شہمیر پہ کماشیں سبزل سامگی ء انت، ہمینچک تکانسر اے ادارہ جہدکار و کمکار انت۔ نزاناں من چیا چش جیڑاں کہ 2020 اکتوبر ءِ سارتیں موسم ءَ درچکانی تاکچنڈی ءِ پجیگ ءَ واکدار، اختیاردار، زبان ءُ زیمر، راج دوست ءُ زمین زادگانی دلانی سبز ءُ شادابیں تاک ءُ بر دور داتگ انت۔ آہانی باتن چہ ہیالداری، مہر ءُ محبت، مدد ءُ کمک، اشر ءُ اواچگی جوزگاں ہشک ءُ ہالیگ کتگ انت۔ بدمہری ءِ زردیں زنگانی میار کتگ انت۔ بلے جزماں کہ سبزل سامگی نہ نادراہیں جاوراں یلہ کنگ بیت، نئے کہ آئی ءِ ازمی کد ءُ جاہ ءُ مقام پرے نادلگوشی ءُ بے کماری ءَ کم کنگ بیت کہ آئی ءَ چہ وتی سوتانی برکت ءَ وتی نام بلوچ ءِ دل ءَ دائمی نقش کتگ۔ دل ءَ را داگ دیئے، مارا نہ چارے تو گوزے۔ آ کہ دلی دوست بیتگاں، پروردگارا برتگاں۔ دلگوش، اے نبشتانک سبزل سامگی ءِ زند ءِ گڈی روچاں اکتوبر 2020 ءَ کہ آ التمش نادراہجاہ کراچی ءَ داخل ات، نبیسگ بوتگ ات۔ سبزل سامگی ءَ 9 نومبر 2020 ءَ روچ ءِ برکت بوگ ءِ ہمراہی ءَ اے کوڑوہیں امروز یلہ کت، وتی گوشداروک ءُ دوستداروک ابیتک ءُ ملور کت انت۔ گلباگ ءَ شت، جاہے وش ءُ ارواہی آسودگ بات۔ گلزار گچکی۔